है नाज़म है शिया, है नाज़म है शिया, है नाज़म है शिया, अली अली मौला अली। بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین، الحمد لله رب العالمین و الصلاة و السلام علی سیدنا و نبینا محمد و آله الطاهرین و صحبه المنتجبین. اللهم عجل لولیک الفرج و العافیت و النصر واجعلنا من خیر انصاره و اعوانه. و یک حکومت کاملا نجات پرست را در سرزمین اشغالی فلسطین برپا کردند و در واقع به بهانه جبران صدمات نجات پرستی करते हैं हाथ जैसे भी हम लोग न डरते हैं। ये किस मिला हमको है घराने से गम की मवद्दत में खुश के मरते हैं। نظیر حمله آمریکا به عراق